بسم الله الرحمن الرحيم. هذا الشخص هذا بيجيني من التابعة. السلام عليكم حبيبي، من شوكت جاك الجني ومنين؟ والله شيخ، من قبل 5 سنوات تقريبا اجاني. طبيت الحمام المغربية وسبحت. ومن هذا لحد الان، يعني بالمغرب، يعني صار عندي حالات ما اعرف شلون اوصف لك اياها. هم جاي اشوف قدامك فد كحيوان سواد، كواحد يحكي وياك، يسولف وياك؟ اي، واحيانا يعني يجيني بالمنام يقول لي انت الي، ما اقدر اعوفك، ما ادري شلون. شغلات. إي والله انا خايف، اترجاك، ابوس ايدك شيخ. ان شاء الله خير، وانت ابني وخدمتك انا. رحم الله والديك. خالة، هذا ابنك بيجن، هذا ابنك بيجن، لازم الجن نطلع من عنده، ولا ما يطلع الجن يخنقه ويموته، يخنقه ويموته. بسم الله الرحمن الرحيم. صار له جد الجن بيك؟ 5 سنوات. 5 سنوات. ان شاء الله خير. اللهم صل على محمد وعلى محمد. اللهم صل على. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. اهدنا. قل أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد. يا الله، يا الله، يا محمد، يا علي. اللهم صل على محمد وآل محمد. أنت حبيبي عندك مس من الجن، والجن هسه ان شاء الله بحال الله والبين يطلع لك ان شاء الله. اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد. اطلع، اطلع، اطلع اقول لك. اطلع. اطلع اقول لك. اطلع. اطلع يا حلقك هسه والله. اطلع. هسه غصب عليك تطلع. ما هسه أطلع. حلقك والله حلقك. اخر ما اطلع. ابد تطلع، تطلع اقول لك. أطلع. تطلع، تطلع، تطلع اقول لك، تطلع. ما اطلع. ما تطلع، حلقك هسه حلقك. اخر. اللهم صل على محمد وآل محمد. ما اقدر. اللهم صل على محمد ما وآل أقدر. محمد. يا الله، يا الله، يا أطلع. محمد، يا علي. اخر. قول يا الله، قول يا الله، قول يا الله، قول يا الله، قول يا الله. ايدك، رجلك اليسرى افتحها، افتح ايدك اليسرى، رجلك حركه. هسه اطلع منها، اطلع منها، اطلع منها اقول لك. أقول لك ما منها، اطلع أطلع. منها، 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 اطلع، اطلع منها، اطلع، اطلع، اطلع.